تو واجہ سرمستر تمام زحمتایی کہ ما کشیده بودیم، دیگه برباد. هوا پاسگاه اومد، همه چیز ما رو جمع جور کرد. همه چی به هم ریخت، بچه‌ها ناراحت، پریشان شدن، عجیب. دیگه همین کیایی هست اونجا درس میده به بچه‌های روستا. اون پیشنهاد کرد که چی بگیرین؟ چی میگن؟ چیه، چی همچی جواز گرن؟ مجوز. مجوز بگیریم. مجوز و رفتیم دنبالش و اینا، اومدیم تربیت بدنی راسک. اینجا دنبال کاراشون بودیم. دیگه بعد به ما پیشنهاد کرد بازی کپگ رو باید شما اجرا کنید، کپگ بگیرید. هم شمی ملکی لیب کپگ گوشن. دو گروه میشن با هم کپگ می‌گیرن، گوندین، هردین، بزرگ، کوچک، همه اونجا کپگ بلدن. دیگه نیازی هم به این نیست مثلا ما آموزش و تمرین بکنیم زیاد. آره دیگه، این که امروز شما رو دیدیم، به خدا قسم خیلی خوشحالم. خیلی، خیلی، خیلی خوشحالم. من ہنچو گلوں واجہ ای رئیسان یاتگ مروچی روان بازدید تو واجہ مشمی وتی کپگ مو دیگه پہ بچکان بلدن ودا. انشالله که ما هم بتونیم کاری برای شما انجام بدیم. منتوار بون شما واجہ. واجہ دمان کم بدار، بدار ندرو، کلوکی. باشگاه همینجاست؟ باشگاه نه، میریم باشگاه. واجہ وسیر که چی من نزانم. بگوش تو من تنها دی گوشم ناکوه، قرارم وسیر بیته. گوشم بیا سر زمینا. کرید. جان، جان. من درستی سرمستران ورزش و تربیت بدنی استان یارتم ده پیرزآباد. برو جلدی ناکو باران بگو بیا همو دمی زمین سرا. شر، شر، تو برو، تو بیا میاره. کادو جان، تو بیا شم بچار گوشم مسوچم مرو ناکو باران توار کنو کاؤں. سلام علیک. جوڑے ڈاڈی وشاتی. معرفی می‌کنم. گوهرام، ناکو گوهرام، رئیس شورا پیرزآباد. ناکو بارانه که ناکو منه، داییمه. حالا اگه خدا قسمت کرد، حالا بذار، آقای میردوست، عضو شورا هستن ایشون. حاج آقا مولوی، مولوی پیرزآباد. آقا در خدمت شما، اینجا تشریف آوردی، برین خونه، در خدمت شما باشیم. دست شما درد نکنه حاج آقا، ما این همه راه اومدیم که بازی بچه‌ها رو ببینیم. بازی محلی جالبیه، خیلی خوبه. او سلام علیک، جوڑے وشاتی. سلام علیکم. سلام. جوڑے شما. جوڑے شما. واجہ ای واجہان معرفی کناں. ای واجہ ناکو ولید، مئی کماش سرمستر ملک پیرزآبادی. ای واجہ انور پناہ، رئیس شورا شہرستان. آ واجہ، واجہ درخشان، دہیار ملکی. ای واجہان پہ شما معرفی کنوں. ای واجہان سرمستر و رئیس تربیت بدنی استان و شہرستان. ما ادا یارتگ ای بازی می لیبجاہ بچارن. شما باید ممنون این بچه‌ها باشین، علی‌الخصوص ای آقا که تونسته دوباره این بازی رو احیاش کنن. ما باید چیکار کنیم؟ یه جایی، یه زمینی، چیزی پیدا کنیم تا برای بچه‌ها یه ورزشگاه درست کنیم. بله، مئے وش وشیں جوانان اے زمین سرا لیب بکنن، باید وشیں لیب جاہ شہر کنگ ببیت. زمین ما در گپتہ، بلے آئی زر لوٹی، اعتبار لوٹیت. میگه آقا زمینش بر عهده ما، هزینه ساختش رو نداریم. خب، با توجه به اختیاراتی که من دارم، قول می‌دم این اعتبارش انشالله تصویب بشه، یه سالن خوبی برای این بچه‌ها احداث کنیم انشالله. واجہ، گوشی که اعتبار زری ما دئیں شما را. شما زمین بدئے گوں، بندگا بر عهدهٔ ما گوشی. زمین ما بدار گپتا. ہمے زمین مال بالاچی؟ ہاں، ہمشی مروچی رسوا ثواب کی کتا. واجہ بارانزئی کہ واجہانی زاد آتکن، بگوشی اپاری وشی لیب جای اڈ کن چوکان واسطہ. واجہ شمبلاں شریں کاری کتا، چوکی آرتگ انت کو پہ لیب بازی جمع کتگ انت تو یہ کار شریں کاری، باز شریں کاری. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. یا حی یا قیوم برحمتک یا استغیث. اے اللہ تعالی، اے جوانانی کہ اے پاشگاہ واسطہ زحمت کشت، کوشش کت، اے اللہ تعالی شان قبول بفرما. اے اللہ خصوصاً شمبل کہ اے کار واسطہ انچو زحمت کشت، اے اللہ شی قبول بفرما. یا اللہ تعالی اے نوجوانان کہ جمع بوتگن شانی درجان بلند بفرما. اے اللہ تعالی شان حفظ بفرما، شان قبول بفرما. وتی باران رحمت مئی سرا و شمبلی سری سرازیر بفرما. شیب چای. یک کبجه. کمو که من رفتم ودان شی به تحت کسه کو. بچه، اشتر کو چوپ نکن. من تا پیش دارم. گلچوش کنه؟ هنگه اڈ نه، صبر کن. تشک، تو چه تمام کنه، من برام مروارده پیش دارم که مروارده دوست بیان. مروارده شق دام بی، یرگن دوریم پلیوارین دوی چی دوانتی. سه که چه شوق دوتا؟ من ما مروارد که منی زانو چوشینے نہ کہ پہ پچ و گد و شان ٹہل بکنتے. انچیں دلسریں جودے. مروارد شریں جودے، بل تا جنی چوکی کن. تو ہر بر مارے بڈوہ بار، ہر بر مارے بڈوہ بار. شر اشتر گاٹ کنم. در پکا؟ داری، بر در پکا. کاکا، ترا گا. تو کسترے. تو مردینی نه؟ برو دیگه. من که ترا گوشم برو در پکا، تو پچی آیگه گوشه؟ انچی آن دیگه. ناکو، ناکو، تو لوٹگا ئے. اوہ، اے من سنگتاں ہر ساعت دیگه یا، ہاں؟ انا، گجری گدے گورا ئے. گجری گدے گوریں پچی؟ نزاناں، گجری گدے گورا ئے نا. وای پدا شمبل. ما و هیچی نکرته. تو حتما یک کاری خراب کتگ، حتما تو یک شری اڈ کتگ کہ تو یہ لوگا در نکپگا ئے. من والله اگه من شری شیپته، مردمی سر یک رندے به پاسگاه مکپی. دیگه هر رو آئی رندے آن. بلے یه سفر اگه من اشگه، گڑا شری ماتیانی آرته. ترا نهلو. ترا ندی۔ من ما راہ سرا در بر۔ ہر رو من ببرن پاسگاہ، دادگاہ، دمون بو۔ ہر رو ناکو باران بیا سند ایر بکن، من در کن۔ من آپ آبرو شو۔ ترا بل نہ گوتا بازا کنه؟ من ما جان، من پہل کن۔ من رو۔ دیدگ، برو بچار کئے، بگا ادا نہ۔ ادا نہ۔ یک ساعتی ما را ادا اشتا، گڑا کائے گوشے ادا نہ۔ کجے؟ شتا۔ کجا؟ پالا۔ چہ ترا مستریں مردم ادا نی؟ نہ، من بی بی ایں بس۔ پیریں؟ ہاو۔ او، یہ ہم کہ پیریں سرپد نبی۔ گڑا کئے بگا بیا راسک بانکا۔ شریں۔ راسک بانکا۔ شریں۔ یا رندی بگا؟ راسک بانکا، شر، سرپد بوتو نا۔ ہاں، شاباش۔ باش۔ واجہ، شنبہ روزکار جا کارے؟ شنبہ روز، ہاو، ہاو، پجا کارو۔ تو چی ایں؟ منی ہچی نہ، بلے جاہی یارو۔ گوشی بیایتیں راسک بانکا، وتا برسینی۔ راسک بانکا پچی؟ وشیں حالے دیونی۔ چونیں حالے؟ برندہ بیتا۔ برندہ چیے؟ چیے برندہ بوتا؟ تو پچے گل بئے؟ ہچی۔ بل حقیقت ترا بگوشوں۔ شنبہ روچکار منو۔ چی؟ ہاں، منی جندے۔ اڑے مارت کلاک زورتا؟ نہ منو واللہ۔ کارت شناسایی بدے۔ کارتا ثبت کن۔ الان دری کن۔ اے بسیجی کارت انت و اے ہم کارت ملی انت۔ شہر گوشی وت انت۔ بیا سوار بی، بیا سوار بی۔ الان سوار بو؟ ہاں۔ مرد کجا اتا؟ مردمان یک حساب مروچی پچ کنن، صبح تا بیاگا کان جست گرن باریں چیزے برندہ بیتگن یا نہ۔ ما سجیں پیرزباد ترتش من لوگن در گپتن۔ 3 ساعت در جنیں، ہار بچل کہ یاتک شیدان نہ۔ تو واجہ آ خبر دیگه قصه یے ہستے۔ حقیقت من لوگا اتوں۔ چی؟ لوگا اتے؟ ہاو۔ آ بچلوک ہاں نامی دیدگیں، منی برازاتکیں۔ گو میتری کجے؟ نزاناں چی بوتا، بگو۔ وہ شمبل برد، شمبل۔ کیو؟ تو بگو کجے میتری بوتا؟ چون بوتا؟ میتری، میتری۔ چی برگنتے؟ شمبل، شمبل۔ شمبل چیه؟ شمبل برد۔ که؟ نزانو واللہ، دیر تا مار است سوار کو ماشین برده۔ چی؟ شمبل برد۔ چی بیتا؟ نزانو واللہ، تو من لوٹے برسوں، پیسرا سوار کو ماشین برده۔ وای بر من۔ وای منی سرا باتی، منی چوکش برد۔ وای۔ من چی کاری بکنم وتی چوک؟ تو حالا روتے کجا بره؟ من راه بده، آدم بشک منی چوکش برد۔ نی تو واتر پریشان مکن۔ من چی کار کنم؟ دار کپی بی، یواشتر بره۔ ہاں، واجہ چو بگوش۔ ہاں۔ تگل کش پاسگاہ یاتگاں۔ ہاں۔ تو شے من ہچی نکتا۔ من بربری ناحق گرم برم پاسگاہ۔ ہر بر کہ من پاسگاہ دپا رو، من آروس 2 سال پشتا کپیت۔ مردم چیزی نزانه۔ مردم گوشن حتما شمبل یا شیر یا شپته برتگش پاسگاه۔ شمبل؟ تو پچی وتا گوشے شمبل؟ آ، سجیں پیرزآباد من شمبل توار کنن۔ تہ سجل من نام شنبہ روزکار انت۔ ہاں، پمیشکا بازیں تر پجاہ نیاری۔ ہاں، من ماتا ہما دی چہ دوستی من نام پر کتا شمبل۔ من شنبہ ہوں۔ سلام علیکم۔ ہاں، من برات چیے بی؟ پاسگاہ ہچ صحیح نہیں۔ وای۔ بچہ ماشین چونی نیا؟ ماشین چنی برزیں ٹانگواں۔ پاسگاہی یا؟ نہ، بل چمشان ء۔ ہمے پاسگاہیان وڑا ات، بلے پاسگاہی نہ ات، بلکہ ہم ہست ات۔ شمبل شمی سنگتیں، یہ چند روچیں شما شریں کارے نہ کتا چے؟ ناکو مارا پرچی ور کنئے؟ من گوہر تو کمو آرام کن۔ کجا گرش بو؟ بس شری سر ہبر کنا۔ قسم بہ خدا ما ہچ نہ کتا۔ بس ما شتگیں باشگاہ پدا آتکگیں۔ دگہ ما ہچ نہ کتا۔ گڑا پرچی برتگش؟ دگہ ہر ہبرے ہستے ما سہیگ نہ اوں۔ برو چہ آدگہ بچکاں جست بکنو بلکہ سہیگ ببنتے۔ پہ شما اجازت واجہ۔ وش۔ من گوشت کہ متچ، بلے ایشی منی ہبری نزو۔ من گوشت تا ہر جا رو ترا درگیجا۔ بیا بریم، بیا که بیاد اینجا. گوشتم، گوشتم. سلام. جان، پرونده بگیر. اتاق رئیس ودان. مئے بانک نیکبہتیں مشتری۔ ما آزمانانی توکا تئی دمبا گشتگاں واجہ روزکار۔ شانس دیا۔ نزدیک ات کہ ای جایزہ واپس دئیگ بی۔ گوشتوں بژن و اپسوز انت۔ وتی ہمکارانم دیم the, گوشتوں ہر وڑا منت بر دری گیجی بیاریتی۔ واجہ رئیس، اللہ شمارا حیر بدا۔ من ہے صحیح نہ بوتگوں، من نزانتہ، پہل کنی واللہ۔ پروندی توکا شر آدرسی ہم شما نہ لکھتہ، بس لکھتہ پیرزآباد۔ واجہ روزکار، شما مرو تا باندا 2 میلیون تومن بانک حساب بریچی۔ رئیس جان، 2 میلیون تومن چی واسطہ؟ ہمی جایزی کہ برندہ بوتگے، عوارض ہم کاربارانی۔ بلے شما بگوش، واقعی ای ماشین در ایرا منیگہ؟ من باور نکن۔ ہاں لالے شمیگہ۔ پرونده بیار واجہ بلوچی۔ شما گو یک حسابی 50,000 تومنی برنده یک دستگاه خودرو بوتگی۔ ارے، من ہیچ باور نبی رئیس جان۔ بگو من کلاگ نزوری، واللہ۔ نہ شمیگی۔ واللہ من دیگه دم برتا۔ چوکی که نه که بجنانی، یا بگیرو زندانی بکنو۔ شاهی؟ تو گوشه من چون بکنم؟ مروارده بگنو که دوم بی احمقی داشته؟ شاهی، تو چطور دلت بیتیں تا یہ وت براتا چش گوشے؟ من ما تو گوشے من چطور بکنم؟ خدا من چی برات بی برات بکنم۔ چی بازگه مگه چوکا مگوش چو تا بی برات، من باتا تی برات بازگه مگوش چو۔ تو چطور دلت بیتیں؟ بیا شراب سور۔ ویلکم بابا۔ شاہی وتی ہونا سیل مکن۔ رن شوہازی کنے راست۔ راست کجا بروے؟ کئی کرا؟ راست پاسگاہ رئیں۔ شمبل سپتہ؟ آخر پرچا؟ پی شما بگوشی، ہر آسی ہستے چہ شما دوینانه۔ ما چہ کجا بزانیں؟ پہ ما چی؟ اگہ ما سیلیں کار بکتیں گڑا مارا ہم گپتگانا۔ ہو گندے، راست گوشی۔ وای من سرابی۔ یہ من چاکش کجا انگا برد؟ چیا ببرانتی کہ بجنانتی، من دپ دماغانی خورد بکنانتی، من چی خاکی وتی سرا بریچاں؟ من چطور بکنم؟ شما مردمان من چی بکنم؟ ہی ہی و افسوس و ہزار ارمان پہ شمبلا۔ تو نزانے بزگیں شمبلا چی کننت؟ اودا چینچک جنن چوپن، بیچارگیں نازگل، تو ہنچو بیترک توارا نشتگے؟ اللہ شی ہزار و خیر بکن، منا سنگتی ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو ہونا چہ دماغان پیجار بست۔ نی تو ہنچو نشتگے شر چارے، زندا زانہ چطور بی، گڑا ہنچو گنوک بی، ریٹا و شیدا بی کہ لبز چکہ چکان لونجان کن۔ یا ماہی، روی بس من درچکا۔ بس ہم یا بس یا پد میں دست چوٹے۔ ہنی بیچارے۔ جنان چوپان، بیچارگیں نازگل، تو ہنچو بیترک توارا نشتگے؟ اللہ شی ہزار و خیر بکن، منا سنگتے ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو ہونا چہ دماغان پیجار بست۔ نی تو ہنچو نشتگے شر چارے، زندا زانہ چطور بی، گڑا ہنچو گنوک بی، ریٹا و شیدا بی کہ لبز چکہ چکان لونجان کن۔ یا ماہی، پوریں بس من درچکا۔ بس ہم یا بس یا پد بیچارگ دست چوٹے۔ ہنی بیچارے یا جنان چوپان، بیچارگیں نازگل، تو ہنچو بیترک توارا نشتگے؟ اللہ شی ہزار و خیر بکن، منا سنگتی ہستا، ہنچو جت، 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 چوپ، ہنچو ہونا چہ دماغان پیجار بست۔ نی تو ہنچو نشتگے شر چارے، زندا زانہ چطور بی، گڑا ہنچو گنوک بی۔ بیچارگیں عذاب دک سالیا، ہنچو گار بیگواہ بیتا، کسا گواہی نہ کتا کہ بیچارہ کجیں۔ برے بگرے بیار دی، برے بلکا بگرے بیار، برے من نزانم چون بیتی جو، برے دی من نزانم۔ شما رو چون ای چه خبری پیر زالا دوید؟ زار شما کنم. بیار دی، من ندارم بل شما سرم، برے بگرے بیار. ناکو تم شما یا نهری ده. بلے کئے شما را گوشتا بیایت؟ ہنی ہنگا ہچی دل بیتا۔ شما لوٹے میں زالکا گنوک بکنے؟ برے، برے در بی، در بی۔ یلا برے، برے ہیلا چے۔ برے شاہی۔ برے ناکو۔ اے کجا ودی کنی نورس جان؟ این پیرزال گناه داره. جنین، من تمام جاہ گشتگم، بازار گشتگم، شتم پاسگاه ها، چراغ تو یک بار دیگه ترا بگی سری بدی که بیا برو. یکی خدا نیست، ما بیا برو. سلام علیک. سلام و مرگ بی صاحب. کجا بوتگے؟ کجا گوری بوتگے؟ ہاں، تو من بگوش تو؟ من کجا بوتگم؟ پچی؟ پچی؟ چیو کرتا؟ چیو نکرتا؟ صبح دنیگه تو کجا بوتگے؟ وت بازگی ما تا بچار، وت بازگ نمرتا. یکی چیه بگی، چیه بگی، تمام بگوشو کجا بوتگو ناکو بگیری. شاہی، بس کہ ہانی واد آتکا. اگہ چواکی کتا موشی پوست کاشو. سلام، جوڑے ڈاڈے. بگا چے کتا ہے؟ کجا بیتا ہے؟ من راسکا بوتگا. راسک چی دلوٹتا؟ راسک چی مارکیٹ کرتا؟ شتگم بانکا. بانک، بانک گوشی مرگ، بانک گوشی کو، بی صاحب. من تمام ملک دنبال تو گشتگو. شاہی نگبہسر تو مردم ہچ پہ خبر نیلے. یک ہنچین وش وشی حالیوں ہستے. من ما تو برو لوگے توکا. شمبل، چوشیں شریں کارے مکن کہ مردماں دیما بجنو بے عزتے بکنو. ناکو من واللہ راست گوشاں. فقط منی ترس چی انت کہ چہ منی ہبرا من ما متوسی۔ من مات، برو لوگے توکا۔ تئی مات چی بے دلے نہ کہ بتوسیت۔ اچھا، شر شر گوش دارے۔ من شنبہ روچکار برندہ خوش‌شانس بانک بیتگاں۔ بس کنی، بس کنی، ابا، بس کنی۔ چونه شمارا، چونه؟ شنبه، ای چیگی خبریه؟ یکم شرم کن۔ بس کنی، چونه شمارا؟ چونه شمارا؟ شا شمی نیا؟ واہ، واہ دیدگ، شر زانکیگا۔ شمبل، نہ ترا شرم ہا، نہ ترا حیا۔ بگوش چے بیتا؟ زانو ناکو جان چے بیتا؟ من شنبہ روزکار برندہ خوش‌شانس بانک بیتگاں۔ بگوش بارے چی برندہ بوتے؟ زانہ، نزان چی گوشم؟ آب میوه گیری؟ آب میوه گیری نه، چی وشیں نامی ہسته؟ چرخ گوشت؟ من بانکا، رئیس بانکا گو چیزی، چی دگہ؟ سفر زیارتی بیتا؟ سفرا نگوشاں، چی ات؟ دست، دستگاہ۔ شاباش مروارے، دستگاہ۔ یا دستگاہ ماشین نی، من ماشین نی برندہ بوتگاں۔ شمبل، مارا دگہ مرچی بسیں، تو مارا باز دل سیاہ کتہ۔ راست کہ پاسگاہ بازار سرزندہ نہشتہ، تئی دنبا گشتیں۔ بہ خدا قسم، جنو ہم دا پیش بوتگنو۔ قسمم بگیری راست گوشاں۔ مرچی کہ شاں آتکگ تن لوگ دپا بانکی کارمندان تن۔ شمبل، راست بگا چیے بیتا؟ شکرت۔ اڑے شمبے، اللہ ترا بچائینت۔ اللہ ترا بچائینت و وژنامی کو۔ تا ہمے ہنو من دعا کتا و ذکروں کتا۔ بلے منی شیرکنی ءَ نہ شموشے۔ اڑے گل جان، من وعدہ اولی نفر تر سوار بکناں۔ ہاں بابا، تر پیسر سوار کن، بارت دو پچینی تے۔ بدش من برانگو۔ شان پتو گپتہ۔ چی کنم؟ بلے بوشت شان تا اندو کم کی۔ باز من آورم۔ شگلاتی نقشان چون بس گولی کو بل شیرین نه؟ ناورم۔ تو بزوری۔ بیا۔ من ما؟ بیا ناکو جان۔ گیشتر من ہم زہر ہور نہ ہم شام بوتن گیا۔ بشاہی چی تو۔ بیا ناکو گل جان۔ شیا بور ندرو۔ دوری بہر ہم بدیون۔ بیا دوری جان۔ ناکو، ترو دے۔ چہ روئے؟ آ و منی بہر تاں۔ زوری، ناز مکن۔ شاہی، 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 باران، شاہی، شاہی۔ گوشن لاشے در گپتہ، اینگو شوشگے ما سورڈو کہ شیپ نیمگا شوشگے گرم کرا کپتہ۔ تو صحیح نہ ہے واجہ باران؟ و نازگل تاں ہم قربان بیتینے پہ شمبل یا بروت ٹالی سرا۔ تو چو مکن مارا نا؟ و اصلا گوشن لاش شمبل ہے گے، شمبل ہے، شمبل۔ شما زانے چی شما صحیح نہ چو بیا سرا نشتگے؟ نوٹو بوشتو، نوٹو تر بید از ٹوپ جنگا دگہ ہچ کارے دگہ نیستی۔ بدار بارے ترا۔ شاہی، شاہی تا پہ شیر نگرد دگہ۔ سر سر جناں پہ منزلا، جاہے رواں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا تریں زندگی ہستیں منا ساہی۔